تقریباً 3-4 ماہ بارڈر بند ایں، مخلوق علاقہ باز پریشان ایں۔ ہمے حوالے ءَ گڑا ما استیں بارڈر ءِ بندش ءِ خلاف یک تحریکے کہ شروع کرتگ، حق دو تحریک پنجگور ءِ حوالے ءَ چہ۔ گڑا الحمدللہ ما تنکہ بارڈر ءِ پچ کنگ ءَ تنکہ کامیاب بوتاں، مرچی آئی اعلان کرتگ کہ بارڈر پچ ایں۔ بلے اے پچی مارا ہچ منظور نہ ایں، پرچا کہ 60 گاڑی آئی کہ اعلان کرتا، اے 60یں گاڑیاں اول ایش ایں کہ ایران ءِ ہما طرف ءِ مردم آ ہم راضی نہ باں، دومی ایش ایں کہ مئے مخلوق ہم ایڈجسٹ نہ باں۔ اے پیما استیں مخلوق ءَ را سال سال صبر کنگ لوٹی یک ٹرپے ءَ۔ لہذا ما اشی اے فیصلہ ءَ حکومت ءِ ذمہ دارانی ہچ صورت ءَ مارا قبول نہ ایں۔ و انشاءاللہ شدید مزاحمت کناں۔ انچو کہ گوستگیں وقت ءَ مزاحمت کرتا، شدیدیں انداز ءَ مزاحمت کنگ ءَ رہے انشاءاللہ۔ اور ما وتی آئندہ لائحہ عمل ءِ اعلان انشاءاللہ باندا صبح ءِ سر ءَ 11 بجہ حق دو تحریک ءِ چہ ضلعی دفتر ءَ ما یک انشاءاللہ یک پریس کانفرنس کناں، وتی آؤکیں لائحہ عمل ءِ سختیں اعلان کناں۔ و ما اے ذمہ داران انشاءاللہ پیغام دیں کہ انشاءاللہ حق دو تحریک پنجگور ہچ صورت ءَ بارڈر ءِ بندی ءِ و استیں وتی منمانی ادارہانی وتی استیں غلطیں پالیسیانی سر ءَ فیصلہ کنگ ءِ صورت ءَ نہ منی۔ انشاءاللہ قوم گوما گون ایں، پنجگور ءِ عوام گوما گون ایں، چاہے کاروباری مردم ایں، چاہے دکانداراں، چاہے بازاراں، چاہے سیاسی کارکناں، درا انشاءاللہ گوں حق دو تحریک ءَ گون ایں۔ انشاءاللہ ما استی باندات 11 بجہ پریس کانفرنس ءِ ذریعہ ءَ وتی باندات ءِ لائحہ عمل ءِ اعلان کناں کہ اے تحریک کہ ما شروع کرتگ ءَ تمے اندازہ کہ آرتہ ما سر کرتگ، انشاءاللہ شہ دیما ہم برن ایں، تما وقت تاں کہ مئے مخلوق ءِ واسطہ آسانی پیدا نہ بوتہ۔ سلامت باتے، زندگ باتے، خوشحال باتے۔